شلون اليوم على مقطع تعرف like واشترك في القناة وفعل جرس. شكرا شباب على 24 مشترك. اكو قناة ثانية من قناة صاحب اسمها قناة احمد عراق الزيدي. شباب كتبوها وروحوا اشتركوا بيها شباب. okay شباب، حطوا game من ذني الجيمات وارجع لكم. okay شباب، رجعت لكم هذا ال game. انا اصور game سريع. okay يلا اضغط الزر يا اخ يا اخ. طب بقينا 7، بقينا 6، 5، بقينا 4، 6. طب يلا بسرعة نريد نلعب. خلنا 8، 9، طلعنا يا شباب. okay شباب، مثل ما تشوفون طبعا بجي مرة ثانية. okay ناخذ هذا هنا. okay بسرعة ناخذ الازرق، ناخذ الازرق يا شباب، وناخذ قبعتنا المثالية. هذا يا شباب مثل ما قاعد تشوفون. okay شباب بالثواني. okay شباب، طبينا هسه بال game مثل ما قاعد تشوفون. okay طبينا مجرم ومحقق، اكو مجرم واحد. Okay شباب راح نكمل، خلينا نجي بسرعة. عندنا اول مهمة هنا. تعال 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 تعال. Okay شباب، ماكو اي شيء اي شيء اي شيء. اصفر، اشك بك انت مجرم ترى، لا تخلي شك صدق. لا okay شك مو صدق. اظن هنا مهمة بعد. Okay عندي مهمة وين بعد؟ عندي مهمة هنا يا شباب. ولا شباب حشمونا الشباب. Okay عندي مهمة بعد وين؟ غرفة الموت على قول السيد. Okay شباب، ليش ما حد سوى المهمات؟ لا سوى المهمة؟ اوقف سوى المهمات. الاصفر هو المجرم شباب، ترى ما قاعد يسوي المهمات. الشباب انا اسوي عود. Okay شباب، ان انتم ما كامل لا تنسون like واشتركوا في القناة وفعل جرس التنبيهات. طبعا شباب نزلت فيديوهات وحلقات هواي، وعندي قناة بالتيك توك اسمها قناة سعد جعفر يا شباب، روحوا واشتركوا همين فعلوا ويا الجلسات. Okay ترى منزل مقاطع هواي بالتيك توك، اشرح حتى ما اشرح لكم هنا، يعني هناك كل شيء اسوي بالتيك توك، اما هنا لازم اصور العاب بس. Okay شباب، لنا ما شيء كامل لا تنسون like واشتركوا في القناة وفعل جرس التنبيهات. مع.